لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم گوں وتی مزن و کسان، گوں وتی وقت و فرصت، گوں وتی عزم و ارادہ ءَ، گوں وتی نیت ءَ، گوں وتی جہد ءَ، گوں وتی مڑا و شرف ءَ، گوں وتی کلیں بود و کمال و استعداداں کہ اللہ رب العزت ءَ ترا داتگ انت، ہر کجا ءَ، ہر کس ءَ، چہ دل ءِ جہلانکی ءَ مئے دعا ہمیش انت کہ اللہ ترا، تئی بلوچ قوم ءَ را اللہ رب العزت تئی جائزیں جاہ و تئی جائزیں حد و قد ءَ ترا نصیب کناں۔ بلوچ ہم اللہ ءِ بندہ، بلوچستان ہم اللہ ءِ زمین، بلوچی زبان ہم اللہ ءِ جوڑ کرتگیں قدرت ءِ نشانی۔ ہما طلب و تقاضائی کہ اللہ چہ عرب ءَ ہست، ہما تقاضا چہ عجم ءَ، چہ بلوچ ءَ، چہ پٹھان و فارس و ترک و کرد و سندھی و ہندی و پنجابی، سیاہ، اسپیت، دور، نزیک، مرچی، باندا، تمام طلب یکے۔ ہمائی شوہازی بہ بیں۔ ہمے دعا بکنیں کہ اللہ رب العزت مارا یک ہنچیں مارشتے و احساسے بدنت کہ ما زندے مقصد دنبا در بیائیں و ار حاصل بکنیں و حاصل بیت انشاءاللہ۔ زندگی اللہ ءِ داتگیں، وقت و فرصت و نعمت، استعداد و صلاحیت اللہ ءِ داتگیں، مقصد ہم گیشتہ اللہ ءِ کلام ءِ ذریعہ۔ اے ہر چیزے کہ چہ اللہ ءِ کلام ءِ آیتاں مردم گندی، ہر حالتے و کیفیتے انسان ءَ حیران تر کن۔ اگر مردم ادا گندی کہ اللہ رب العزت وتی بابت ءَ ارشاد فرمائینگا ایں کہ مالک یوم الدین، ہمے قرآن ءِ تہا ادا ہم آیتے ہست کہ اللہ فرمان کہ والعصر ان الانسان لفی خسر۔ معنی اشیں کہ در اصل ادے وقت و ادے فرصت و ادے موقع و اسباب و اوزار و وسائل، اے درہا چہ ہما چیزاناں کہ یک برشاں کارمرز کن و دورش دے و برو، چونکہ مرچی بانداتی ایں مزنیں راج و قومانی تہا ڈسپوزل چیز کہ یک پر رہگوزی مردم یک جاگہے چاہ والا یے کرا اوشتی تو ہما درپک ءِ تہا چاہے زوری راہاں ورانی کن، کجا کہ ہلاسی کو ہما گلاسکا چاہ واری کو ہمودو دور دنت رو دیما۔ یا جناب میریں بلوچ ءِ کونڈہ و کوپچگ و ہما چیز کہ آئی ہم ڈسپوزل کرتا و ایر کرتگن، کاری گپتا و پدا دوری داتگن تو وتی راہی گپتا۔ ادے حالت ہمیش۔ ایشاں بزور نقد کن پہ آخرت۔ ہما روچیں کہ اللہ فرمان کن کہ آ روچے بادشاہی و آ روچے ملکیت واہند و اللہ ہستیں، بلے آ روچے اختیار ہم اللہ ءِ گبا۔ ادا انسان ءَ اے اختیار ہست کہ جائز و ناجائز ءَ خیال بداری یا مداری، اودا ہمے اختیار ہم نہ بی۔ اودا ہمے جائز و ناجائزینانی ادے خیال دارگ بنیاد سر اجر و مزی رساں۔ فرمان کن، اللہ رب العزت آخرت روچے ایوکین و تنہائیں واہند و مالکیں۔ پدا انسان را اے سوج رسگائیں کہ او بندہ، بگوش۔ چے بگوش؟ ایاک نعبد۔ وتی بندگیا جار بجن و بگوش۔ وتی بندگیا پہ ہجوم بگوش، پہ کوکار و صلوات بگوش۔ ایاک نعبد، یعنی خاص ایوکا مئے عبادت و مئے بندگی ایوک ایوکا پہ تئی اللہ جند خاص۔ ما تئی بندگی تہا دگہ کسا ہور نہ جنیں۔ نشانی، اللہ بندگی نشانی نماز۔ نماز ہنچیں پیمے انجام بدے، ہنچیں پیمے ادائی بکن کہ کوکار و صلوات دنیا یا پپرشی۔ اگر یک میتگی پنچ مسیتاں، پنچ پنچ مسیتاں اذان توار بیت، آ میتگ نزدیک و گورے مردمانا۔ نو خیر وسائل ہا، بلے زمانگ و دنیا یک قرار نہ اوشتی۔ و انسانانی نافرمانی و انسانانی ظلم و انسانانی جبر بری بری دنیا یا باز پشتا دور دن۔ اشی روگ بدل کہ واجہ گوں تیز رفتاریں الاکاں، تیز رفتاریں سواریاں زوت روگائیں۔ بچارے اللہ مکاں تیز رفتار ترین اے دور اسباب و وسائلے کہ پہ شہم کارمرز کنگی بی جہاز ہیں۔ جہاز ء سواریں واجہ کہ زوت بروت وتی منزل ء سر بہ بی، باریں چنکدر میل دور ہشیمیں کوہانی تہ کپی، ہمودا پجل پجل، چنڈ چنڈ، کجا شو؟ اللہ رب العزت ء اے بندگی ء یک ٹکے و نشانے مقرر کرت۔ آ ٹک و نشان نماز انت کہ پہ نماز خاطرا باید انت کہ میتگ ء پیسرا ہمینقدر وقت و فرصت پشت گیجگ و الگ بہ بی کہ کسی دزنمازے پچے تیاری تا مسیت رست بکنت و نو جماعت بوشت۔ من آ مثال کہ آ جہاز من داتگ ات، یعنی انسان ہمے خیال کن کہ من ترقی و پیشرفت و زوت زوت وتی کارانی گیشیناں، زوت زوت بجائے وت این چکدر پشتا رو کار، برنامہ و پروگرام، اسباب و وسائل چون بی۔ اللہ رب العزت بندگی اسباب و وسائل کہ اے دنیا ء را داتگ انتی، ادا ہم اللہ داتگ انت پہ ہمے خاطر کہ گوں ہمے اسباب و وسائل ہم اللہ بندگی ء بکن، اگرچہ انسان آیاں گیشتر اللہ نافرمانی ء کارگی۔ اللہ رب العزت بندگی یعنی غلامی، اللہ بندہ، و باید ہیں کہ اللہ بندہ بہ بی اے انسان۔ مال انت، ہمے انسان اگر پہ ہمے خبرہ پدرد ہیں، پریشان ہیں کہ ما اللہ بندہ ہوں، تو اللہ بندہ نہیں، کئی بندہ ہے؟ اللہ ترا اے بندگی ء دئیگائیں، اشی شرطاں پورا کن، ترا اللہ دائمی سلطنت و بادشاہی دن کہ ہر کہ وتی جنت ء تہا بادشاہ ہیں۔ ادا 5 سال پہ 5 سال ای دور شرکیں ملکانی تہا انتخابات با، گچین کاری با، مردم کہ کیر گیشتر گچین کنن، ہما مردم پہ 5 سال ء کیت و بادشاہ بی۔ آ ہم پنچیں سالانی تہا یکے لنگے کشی، یکے چمپلانی چیر داں، یکے کلاہے دزی، یکے ہیکے و گرجہ و ٹماٹرے سرے نپتے جن۔ ہمے لگڑا و غریب و بے وسیں مسلمان اگر زند ہمے چاریں روچاں پہ اللہ وژنودی گوازینی، چہ مرگ ءَ رند و قیامت ءَ رند وقتی کہ آ جنت ءَ رو، آئی جنت چہ اے کلیں جہان ءَ 10 برابر ءَ گیشتر و تیبگا تمام و تمام ہمائی ایں۔ آ جنت ءِ درہچانی تاکانی سرا ہم آئی حکومتی قائم ایں۔ ہما جنت ءِ نیوگ آئی دست ءِ کشایاں، قطوفها دانیہ، آئی اے جنتی نیوگ تئی دست ءِ کشایاں۔ دست ءِ کشا اے پیم کہ تئی حکم ءِ تابع آں، بزور وت کہ تئی دپا گٹ گر و بور۔ ادے غلامی قبول کن، ادے سلطنتی تر رس۔ ہنچیں سلطنتی کہ ہچ طاقتی چہ دنیا ءِ طاقتاں پدا آ سلطنت ءَ چہ تو پچ گپت نہ کن۔ تو اللہ رب العزت مئے دیما گردینگا ایں پہ آخرت۔ ہنچو کہ آیتانی تہا، انک کادح الی ربک کدحا فملاقیہ۔ تو روگا ئے تو۔ تئی سفر ہمانگو جاری ایں۔ باز بر ما اے مثال دیاں کہ مردم جہاز ءِ تہا کہ نندی، گیشتر وقتاں اے جہاز ہنچو روگا ایں کہ مردم گوشی بلکہ ہنچو اوشتاتا، فضا ءِ تہا ہنچو ہشکا ہشک اوشتاتا۔ حالانکہ آ نہ اوشتاتا، گوں یک ترندیں سرعت و اسپیڈیا دیم پہ وتی راہ و منزل ءِ گورا روگا ایں۔ فقط ہما وقتاں زانگ بی کہ یک جاگہے یک کسانکیں موجے، چیزے، چولے کہ تو کمکے جہاز سری، نو مردم زانت کہ گڑبڑے۔ نو دل ءِ تہا مطمئن ایں کہ ما وہ جہاز ءِ تہا نشتگوں، حالانکہ آ جہاز کہ روگا ایں تو گون ئے ہمے جہاز ءِ تہا۔ ہمے مثال ءَ اے زند ءِ ایام و شپ و روچ اے انسان ءَ برگ آیاں چہ اے دنیا ءَ۔ انسان گوں تیزی ءَ روگا ایں، کجا روگا ایں؟ ثم الی مرجعکم، ثم الینا ترجعون، الی اللہ مرجعکم۔ چیکہ قسم آیت قرآن کریم ءِ تہا ہستن کہ ہمے خبر ءِ دلیل دیگ آیاں کہ شما پیداگ ئے اللہ ءِ گورا، بر ترگا ئے۔ یعنی چو معلوم بی کہ اے نہ گوشی کہ شما پیداگ ئے، شما بر ترگا ئے۔ یعنی ہنچو کہ گندے چہ جنت ءَ شما را در کنگ بوت و آرگ بو ادا پہ مہمان شونی یا پہ کار و محنتی یا کہ مردم چہ وتی ملک ءَ رو دگہ ملکی ءَ کار روزگارے کن پہ وت ٹکائی پیسہ ءَ کلی ملکیانی ءَ کٹی، شمارا ادا آرگ بوت، کٹ و کمائی ءِ میاد دیگ بوت، فرصت و موقع دیگ بوت، اسباب و وسائل دیگ بوت تاکہ چیزے پکٹ ات و پدا بروت چہ ہما جاہ کہ درہتگ ات ہمودا۔ و آ مشروط انت گوں ہمے چیزا کہ شمئے ادے زندگی پہ اللہ ءِ بندگی ءَ بگوزی، شمئے زندگی ءِ مقصد و مطلب اللہ ءِ بندگی بہ بی۔ و انشاءاللہ دیمترے مئے شمئے دیوان ہمے ٹاپکانی سرا و ہمے بنگپانی سرا دیمترا روان باں۔ چہ اللہ ءِ گنجیں دراں ہمے امیت و ہمے عرض و فریادیں کہ اے سعادت ءَ مارا شری ءِ سرا نصیب بکنات و روچ پہ روچ پہ ما و شما آسان تر ببات و مئے شمئے کمی و کوتاہیاں اللہ رب العزت درگزر کنات۔ مئے والدین، مئے اولاد، مئے استاد، مئے کس و عزیز درینانی دین و دنیا ءِ خیر ببات و اللہ رب العزت عالم اسلام ءَ را سربلندی نصیب کنات، ہما کہ آئی حق ایں و چہ ہما چیزے ءَ کہ امت بے بہر ایں، اللہ رب العزت ہما عزت و شان ءَ اے امت ءَ نصیب کنات و دنیا ءِ مظلوم و بے وسیں مسلمان ہر کجا و ہر ملکے کہ ہستنت، اللہ رب العزت آیانی دست گروک ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔